ڳالهه اها آهي ته بابا اسين خانداني دلير ماڻهو ٻڌي اسين ارب ڪنهن جي ٻڌو ڪون. ها وڏا دلير ماڻهو آهيون. ڪلهه ٽي ماڻهن کي پاٽي آيا آهيون. هو. هو گهٽ آهيون يا. بابا ظفر خير آ؟ خير خير خير. خير آ بابا. چئو. يار آئون جيئن هميشه سنگت کي نصيحت ڪندو آهيان نه تيئن اڄ به آئون سنگت کي نصيحت ڪرڻ آيو آهيان ته بابا پهرين پنهنجو روزگار ڪريو اهي فالتو ويهڻ بند ڪريو ڪٿي ڪڏهن هوٽل تي ويٺا آهيو ڪڏهن هتي ويٺا آهيو فالتو نه ويندا ڪريو پنهنجو روزگار ڪريو پنهنجي پيرن تي بيهو ۽ باقاعدي دنيا کي ڪري ڏيکاريو ته اسين واقعي ڪمائيندڙ پٽ آهيون ٺيڪ آهي نه پيسو ٻيسو پاڻ جام ڪريو ۽ ڪنهن عشق بشق جي چڪر ۾ نه اچو ٺيڪ آهي نه عشق جي چڪر ۾ نه اچو پنهنجي پيرن تي بيهي پنهنجو پاڻ کي مضبوط ڪري ان کان پوء توهان شادي جي باري ۾ سوچي پوء شادي ڪجا. اي اٿو ٿورو اٿو اٿو. هلو هلو. مٿو مٿو بابا شادي آ سو نه هي سيارو وڃي تنهن چڪر ۾ هلو بابا هلو هلو. هيڏا آهي پوء هي هينئر شادي ڪندي هينئر پوء ڪي ڪمائيندا ڪي انڌا. چريا چريا ٿي چريا، پيا گهمندا وتئون ٿي چريا.